اے ہے جو عقیقہ اے کیا ہوندے؟ عقیقے دا شریعت وچ کیا حکم ہے؟ پہلی تاں ایں لفظ کوں سمجھو جو اے حقیقہ کائنی، عقیقہ ہے۔ اے کیا لفظ ہے؟ عین نال۔ عام طور دے اتے لوگ سݙیندن، عام طور دے اتے ساتھی ایکوں حا نال پڑھدن، حقیقہ۔ اے حقیقہ کوئی نہیں۔ اے لفظ عقیقہ عین نال۔ عقیقہ عق کنوں ہے، عین تے قاف۔ ایندا معنی کیا ہوندے؟ حدیث پاک وچ آندے، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم عق عن الحسن والحسین کبشا کبشا۔ عق، عقیقے کنوں۔ عق عن الحسن والحسین کبشا کبشا، کہ سوہݨے حضور علیہ الصلوٰۃ والسلام نے امام حسن تے امام حسین دا عقیقہ کیتے، ہک ہک دنبہ ذبح کر۔ اے عقیقہ ہوں عق کنوں ہے۔ عقیقہ دا معنی ہوندے ذبح کرݨا، خون وہاوݨا، اے ہے عقیقہ۔ عقیقہ، ابا کنڈ کر تے نہ کر، یا بیٹھ ہی تھوڑا۔ کتنی عمر اچ کیندے اتے لازم ہے؟ پہلا مسئلہ، عقیقہ لازم کوئی نہیں، فرض کوئی نہیں، واجب کوئی نہیں، ہک ثواب والا کم ہے۔ اے صدقہ ہے۔ کیوں جو چھوٹا بچہ ہوندے، نہ ٻول سڳدے، نہ آکھ سڳدے، نہ درد، نہ تکلیف، نہ خوشی، نہ غمی، کوئی چیز نہیں ݙسا سڳدا۔ اللہ پاک نے آکھے کہ صدقہ ݙے چھوڑو، میں ہوں صدقے دی بدولت تہاݙے ٻال دیاں مشکلات دور کر ݙیساں۔ اے عقیقہ ہک صدقہ ہے۔ طاقت ہے، فرصت ہے، جتنی طاقت ہے، جتنی فرصت ہے، اتنا کرو۔ اگر مالی قربانی ݙیوݨ دی فرصت کائنی تاں کوئی ضروری کوئی نہیں کہ تساں گناہگار تھی ویسو اگر عقیقہ نہ کیتا ہوئے۔ ایویں نہیں۔ عقیقہ کرݨ ہک ثواب دا کم ہے، فرصت ہے تاں کر چھوڑو، کائنی تاں کوئی مسئلہ نہیں، کوئی گناہ نہیں۔ نمبر 2، عقیقے دے وچ کیا کرݨا چاہیدا ہے؟ جیڑھے جانور قربانی وچ لڳ سڳدے ہن، اوہے جانور عقیقے دے وچ ہی لڳ سڳدے ہن۔ مثلاً وݙا جانور ہے، وݙا جانور بہتر ہے کہ 2 سال دا ہووے، اوندے وچ تساں ست عقیقے کر سڳدے ہو، وݙے جانور۔ جیویں ہݨ بھائی شفیق صاحب ݙسیندے پئے ہن کہ میݙے ترائے بیٹے ہن، ہک بیٹی ہے، بیٹے دے ݙو حصے، ترائے ݙونے 6، تے ہک بیٹی دا حصہ، او ست حصے۔ میں وݙا جانور کیتے، ست عقیقے ادا تھی۔ جیویں قربانی، اوویں عقیقہ۔ جیویں قربانی عقیقے دی شرط ہے، قربانی دی کہ وݙا جانور 2 سال دا ہووے، اوہا شرط عقیقے دی ہے کہ وݙا جانور 2 سال دا ہووے۔ اے وی تھی سڳدے کہ تساں ہکے ٻال دی طرفوں وݙا جانور ہکو ذبح کرو۔ جیویں ہک بندہ قربانی دے واسطے وݙا جانور کر سڳدے، بالکل ٹھیک ہے۔ اگر چھوٹا جانور کریسو، ٻکرا ہے، ٻکری ہے، دنبہ ہے، ول دنبہ تے بھیݙ 6 مہینے دا ہووے کم از کم، او وی عقیقے وچ لڳ سڳدے، ہک حصہ۔ اور اگر ٻکری ہے یا ٻکرا ہے تاں او وی ہک حصے دی طرفوں عقیقہ تھی سڳدے۔ نمبر 2، اگر تساں قربانی دا حصہ رکھݨ چاہندو، قربانی دے موقع تے تساں آہدو یار میں چار حصے رکھینداں قربانی، ترائے حصے رکھینداں میں عقیقے دے، اے وی جائز ہے۔ چھی حصے قربانی، ہک حصہ عقیقہ، چھی حصے عقیقے، ہک حصہ قربانی، اے وی جائز ہے۔ جیویں قربانی اچ اساں ادا کریندوں، اوویں ہی اساں عقیقے کوں وی ادا کر سڳدوں۔ نمبر 3، عقیقہ کتنی عمر اچ ہووݨا چاہیدا ہے؟ مستحب طریقہ اے ہے، اچھا طریقہ اے ہے، بہتر طریقہ اے ہے کہ ستویں ݙینہہ اپݨے ٻال دا عقیقہ کرو۔ ستویں ݙینہہ اپݨے ٻال دا عقیقہ کرو۔ یعنی اگر ٻال ٻدھ ڄائے تاں تساں منگل عقیقہ کرو، جمعے ڄائے تاں خمیس عقیقہ کرو، ہک ݙیہاڑے پہلے ہو، اڳلے خمیس۔ ستویں ݙینہہ نہیں وے کر سڳدے، 14ویں ݙینہہ کرو، 14ویں نہیں وے کر سڳدے، 21ویں ݙینہہ کرو۔ اصلوں فرصت کائنی، نہ کرو، کوئی مسئلہ نہیں۔ بعد جیں ویلے اللہ فرصت ݙیوے کر سڳدو، بھاویں 40 سال توں بعد کرو، بھاویں اپݨا عقیقہ آپ ہی کرو۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨا عقیقہ خود کیتا ہا نبوت ملݨ توں بعد۔ نبوت ملی ہے 40 سال دے عرصے وچ۔ 40 سال توں بعد وی آپ صلی اللہ علیہ وسلم نے اپݨا عقیقہ ادا کیتے، ادا کر سڳدو۔ جیڑھا بیٹا ہے، اوندے ݙو ٻکرے یا ٻکریاں، ݙو حصے، بیٹی دا ہک حصہ یا ہک ٻکرا یا ہک ٻکری۔ اگر بیٹے دے وی ہک کرݨ چاہندو تاں ولا وی جائز ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے امام حسن تے امام حسین دا عقیقہ کیتا، ہک مینڈھا امام حسن دی طرفوں، ہک مینڈھا امام حسین دی طرفوں۔ نبی سوہݨے کیا لڳدے ہن امام حسن حسین دے؟ نانے۔ نانے اپݨے ݙوہترے دا عقیقہ کیتے۔ اتھوں تہاݙے ساݙے واسطے سبق آ، اگر ابا عقیقہ نہیں کریندا، ݙاݙا کریندے یا نانا کریندے، اے وی جائز ہے، کیونکہ سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨے ݙوہترے دا عقیقہ کیتے۔ اے عقیقہ ہک صدقہ ہے۔ ول عقیقے دے وچ کیا شے ہے؟ عقیقے دے وچ ہک تاں شے ہے خون وہاوݨا، یعنی ٻکرا ٻکری ذبح کرݨا۔ اور ایندے واسطے اے وی نہیں، جیویں اساں اڄ کل صدقے واسطے ہک شرط لاتی ہے کہ صدقہ کرو، عقیقہ کرو، تاں اپݨے گھر دے اندر کرو، تاکہ اتھائیں رتوݨ تھیسے تاں ولا ساݙیاں مشکلات دور تھیسن، مصیبتاں دور تھیسن۔ اے ساݙا تہاݙا ایویں اپݨا گمان ہے۔ بھئی کیا اتھائیں رت پوسے، رت اچ طاقت اللہ سئیں رکھی ہے جو او ساݙیاں مصیبتاں چھک گھنسے؟ ساݙے واسطے جے اساں اللہ دی خاطر اپݨے مال دی، جان دی قربانی ݙے ݙتی ہے، او قربانی دے بدلے اللہ ساݙی مصیبت دور کر ݙیسے۔ او بھاویں رت جتھے ہی پئی ہووے، رت تاں نجس تے ناپاک شے ہے۔ میں اپݨے اکھیں نال ہک بندے کوں ݙٹھا، ٹرک گھدی ویندا ٻکریں دا، عید الاضحیٰ دے موقع تے کراچی ویچݨ۔ تے اتھائیں ولا ٹرک کنوں لاتھس ٻکرا، چھری چاتی اس، ٹائر دے اڳوں آ تے اوں ٻکرے کوں لٹائس، اوکوں تکبیر ݙتی اس، ولا اوندا چھری نال خون چا تے ٹائریں کوں لاتس۔ کیا مطلب؟ بھئی اے خون جو لڳسے، اے ٹائر محفوظ رہ ویسن، ایکسیڈنٹ نہ تھیسے، میݙا نقصان نہ تھیسے۔ ہݨ ݙسو، اے بندہ مشرک ہے کائنا؟ ایں اللہ دے اتے اپݨا عقیدہ نہیں بݨایا، ایں عقیدہ بݨایا خون لڳسے تاں میݙی مصیبت کنوں بچ ویسے۔ اساں کیا کروں؟ بیمار تھیا ابا، اماں۔